سورۃ العمران آیت 122 سے 128 روٹ ورڈس۔ ہمت ہا میم میم طائفتانی طا واو فا تفشلا فا شین لام ولیہما واو لام یا فلیتوکل واو کاف لام نصرکم نون صاد را ببدر با دال را اذلۃ زال لام لام یکفیکم کاف فا یا یمدکم میم دال دال منزلین نون زا لام تصبر صاد با را تتقو واو قاف یا یأتوکم حمزہ تا یا فورہم فا واو را یمددکم میم دال دال مسومین سین واو میم لتطمئن طا میم حمزہ نون لیقطع قاف طا عین طرفا طا را فا یکبتہم کاف با تا فینقلب قاف لام با خائبین خا یا با یتوب تا واو با